تفضل. حسبالك مرتاح من رحت حسبالك؟ هم نفسهم اللي صفقوا يوم انبنى والله التمثال. صحيح. نفسهم صفقوا يوم طاح تمثالك. سلامتكم. حسبالك التشبيح باني أمجادك، وحسبالك يطول الليل ويستر لك بعارك، بس جا فجر ثامن يوم الطوبز لك ايامك، وهسه الترفس مو انهزم خيالك، ماخورة للجحش انت كنت شعبالك، يرجع لك الهارب ويبعد لك احزانك. يا صبي ماهر ويا قصره بيعفور، تراك منسدح له ومطوبز وماخور، مالك بالبسمة حظ يا باسم، بس تخور يا خور، وكل الدنيا عرفت بيك وبحالك، حسبالك ننسى ماخورة الجحش حسبالك. قواد النقابة بيش صرت فنان، لا شفنا بيك فن ولا عدل لشهام، تشهد تقاريرك بكل فروع لامان، وبس شقد عار الزمن السواك انسان، وانت ماخورة كلب ما يرهم قبالك، حسبالك ننسى ماخورة الجحش حسبالك. بيسو وبيشو بعد ابد ما تجتمعون، عافك يتيم وعار وبعد ما تنفعك الفنون، وكلها تتفل بيك ب social media بتلفزيون، وكل شي كان هين عليك بس هروب الجحش ما يهون، وحسبالك التشبيح باني امجادك، لا و50 عمر بعد ما ينمسح عارك، حسبالك التشبيح باني امجادك.